واحد حاجه ما تنساوش بان اون فافير اللايف دونا وي ا 8h 21h 20h 21h comme la dernière fois plus vers 8h 8h parce que moi derrière je vais sûrement être occupé. Donc 21h, c'est ça? 20h. Alors demain inchallah غادي نخليكم ل غادي نخلي لكم سميتو نخلي لكم لاشين ديالو في صندوق الوصف باش تدخلوا عنده وغادي نكونوا غادي نديروا اللايف هكا اونصومبل ان شاء الله مع 8 ديال التوقيت ديال فرنسا 20 التوقيت ديال فرنسا. السلام عليكم ورحمه الله وبركاته الاخوان خواتاتي الحبوباتي الغزالات ديالي. السلام عليكم كومون سافا كلشي بخير الحمد لله توحشكم تانا توحشتكم كي داير مع الصحيحه بخير لاباس عليكم كنتمنى انكم تكونوا كاملين كلكم بخير وعلى خير ونلقاكم هاد لا فيديو في احسن الاحوال. بغيت نقول للناس بالنسبه للناس اللي تفاعلوا معايا في لا فيديو ديال البارح كنقول لكم شكرا لكم بزاف شكرا على لي كونساي شكرا على لي بروبوزيسيون اللي قلتوا ليا الله يحفظكم ليا والهلا يخطيكم عليا وشكرا لكم بزاف امح عليكم ما بغيتش نبقى في اي فيديو نبدا نشكر فيكم لان غادي نطلع لكم في راس الشكر يعني غتقول هذه او في اي فيديو تبدا تشكر فينا ولكن صراحه الله نتوما ما كتخليوش ليا فين ما نشكركمش يعني اشاك فيديو كنشكركم لان اشاك فيديو كنلقى التفاعل ديالكم كنلقاكم انكم هجر في القلب ديالكم انكم كديرينها بحال الاخت ديالكم انكم كتنصحوها بحال راها وحده منكم وهذا الشرف ليا اللي خطيكم عليا والله يسهل عليكم والله ينقي طريقكم الشوك. moi j'ai dit je suis très heureuse par rapport les gens qu'ils ont me conseillé par rapport la vidéo d'hier qu'ils ont donné des propositions ça fait grand plaisir c'est ça ce que ouais merci à vous merci merci à vous non, sérieusement merci c'est vrai que ça nous a ouvert ça on a vu certaines petites choses bon bah maintenant vous allez bien voir dans la vidéo que tout ne se fonctionne pas comme prévu voilà c'est ça ce qu'on va dire on va dire c'est quoi les propositions ce que j'ai trouvé sur les commentaires mais c'est les propositions ben dans les les baqi ma afish chna wa el mawdou بالنسبه للناس اللي اول مره شافوا الفيديو ما شافوش الفيديو البارح خاصني نحطو لكم في صندوق الوصف باش تعرفوا شنو هو المشكل هو انني انا اختكم هاجر ساكنه في اشيلان كتخدم بالليل وكتنعس بالنهار بحال دابا انا عندنا دابا هذه راها 7 العشيه ويلا فقت حيت نعست مع ديك 12 ويلا فقت دابا يعني انا اختكم كتنعس بالنهار وعايشه في اشيلان في كونتر مع واحد السيده اون فوازين لي فريمون الي الكوليك ما كتخليناش الي الكوليك او ميم طون غايزو طاير ليها واحد السيده حمقى الي اونكور جون غتكون لاج دو 33 ans je sais pas franchement ça c'est comme ça moi peut-être تكون عندها بحال هكا 30s يعني ماشي شي اون فام كي في مي 30s كاين كتبان في وجهها في ان تي بو على ود ديك الكول عرفتي واحد مي كيكون مبلي بالشعر قياس الخير كي ربي كيعطيه مسخ في وجهو كيما قلت لكم كون هي كانت كتسكر وتسد عليها باب دارها ما كتسكر كتبدا غيا سي توبلي مامون الفيلم داكور مامون اي ابخي اون فا شونتي اونسومبل كتبدا تسكر وتبدا تغوت كتبدا تسكر وكتحيح كتبقى تهضر للمعان الليل كتبدا تغوت وكتبدا تعاير فينا حنا ملي كنكونو هابطين انا واحد المره والله العظيم عيرتني واحد المعيره ما حشمت كاع نقولها لكم شنو هي لان دخلت في الدين ديالي انا غادا قالت لي فين غادا سيري ديال في الدين ديالك ودابا خلي ديك الموضوع بوحدو يعني اي واحد داز محداها كتبدا تعيف وكتكيتسبو كتبدا تغوت راه هي مسكين في الليل كيبدا يقفز ما كيعرفش باش يتبلى بغيت انا شرحت بعجاله بالنسبه للناس اللي ما عرفوش شنو هو الموضوع فوالا انا ملي درت هاد لا فيديو كنت محتاجه الناس انهم ينصحوني بويسكو انا بغيت نرحل من هاد لابارتمون وما بغيتش تبقى عندي ديك 3 موا د البريابي لان الاشيلين ضروري خاصك تكون عندك 3 موا د البريابي عاد باش ترحل ولا كنتي بغيتي لي في الكومونتير لي لقيت الا بغيتي تخرجي من الاشيلين من الديور اشيلين
مع نفس لا سوسيتي ما كتكون عندك لا لا بريافي لا والو، و الا كانت اون اوتر سوسيتي سي ا موان سي سا سي ا موان. بالنسبه لي لي بروبوزيسيون ديال الناس سي تو بلي مامون، بالنسبه للبروبوزيسيون ديال الناس كانوا لي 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 قريت، كاينه وحده قالت لي هاجر بويسكون هي مريضه وعافك الطبيب ديالك مريضه غادي تقولي ليهم غتجيبي ان سيرتيفيكال ميديكال وقولي ليهم بان ظهرك كيضرك وما تقدريش تطلعي لي زيسكالي، هكا غادي يعطيوك اما كيديري بسون بريافي باش تلقاي ميزون. هاد الهضره هادي قلتها ليها لي لي با داكور افيك مو، اي مادي سي لي ميدسان اي سون با فريمون اي بي با دوني كوم سا اون اتيستاسيون كوم سا ان سيرتيفيكال ميديكال. تي بو اكسبليكي ان سو سا؟ En fait, avant, on avait la possibilité de le faire, de pouvoir demander un certificat médical sur un peu tout et n'importe quoi. Maintenant, aujourd'hui, les médecins, ils sont surveillés. C'est-à-dire que la sécurité sociale, ceux qui te payent quand tu es en arrêt maladie ou en arrêt de travail, ils vérifient tout ce que le médecin fait pour être sûr que ce ne soit pas justement un faux certificat. Donc ça, c'est pour ça que maintenant, aujourd'hui, les médecins, ils ne le font plus. Ils sont tellement surveillés. L'État est tellement en train de regarder ce que font les médecins que maintenant ils en donnent plus. Voilà, انا طبيبه واحد طبيبه كان واحد غون بلاصه كانت كونجي وما بغيتني حتى الصنطه، تمشيت لي زيرجونس ديال البوليكلينيك عاد باش خرج ليا الصنطه. يعني سي با لا لا سانتور جي اكسبليكي لي جا كونتي ليستوار لا سانتور. دونك بالنسبه للطبيبه ديالي ما غاديش تقدر تعطيني هاد لاتيستاسيون سي سيغ سيغتان، دونك بروبوزيسيون زوين ولكن ما نقدروش. كاينين شي كاينين الناس اللي كيطيحوا في لي ميدسان في فرنسا اللي كيتعاملوا، انا صراحه الميدسان ديالي ما غاديش يتعامل معايا هكا. بروبوزيسيون ثاني هو ان كاع لي فوازان غادي نكتبوا ان بابيي سيني كوم كوا باش ندفعوها لا سوسيتي ديال اش ال ام باش هي تحول من هنايا. هاد البروبوزيسيون درناها صافي كومبيان طون كنا في سا كنا تو لي لي فوازان اي زون سيني ان وي او موا يا 3 موا او وي يا 3 4 موا سا سا سري ا ريان سا ريان درناها حيت كانت واحد السيده شي ثلاثه الناس بروبوزاو عليا بان نكتبو ونديكلاريو ونصيفطوها للجوندارم ونصيفطوها للسوسيتي وداكشي درناها وما داروش معاها بصفه نهائيه. يعني دابا قال لك يوم 3 شهور 4 شهور قالوا لينا الجواب اللي قالوا لنا لا سوسيتي لا شيليم بيسكو ال ال بي سون لويي دونك ما تو ريان فير، ما حدا هي انها كتخلص الكرا ديالها دونك ما عندهم ما يديروا. بروبوزيسيون ثاني ها هو انشا دونك ما نقدروش. بروبوزيسيون ثالث سي كوا لا ثروزيام بروبوزيسيون سي كوا لا ثروزيام بروبوزيسيون لا ثروزيام بروبوزيسيون هو انك تمشي من تمشي زعما دوموندي لا سوسيتي تمشي تسكني في لي سوسيو. يعني ملي كتكوني ساكنه في لي سوسيو كيكون لي ميزون سوسيال لي سوسيو لي ميزون لي ميزون سوسيال ما سواء كتكوني مع نفس لا سوسيتي كنتي مع نفس السوسيتي ما كيكونش عندك البريافي، ولكن كنتي مع ان اوتر سوسيتي اش ال ام كيكون عندك ا مواد بريافي. فوالا هاد التخوازيام بروبوزيسيون. هاد الاقتراح الثالث شنو قلنا؟ قلنا هذا هو اللي غادي نستعملو لان هذا هو اللي نقدروا نديرو. سيادنا مشينا هاد الصباح هذا منين اختكم خرجات من الخدمه مشات نيشان كتجارى لهاد هاد لا سوسيتي اش ال ام ديالنا، قالوا لينا شنو قالوا؟ ايزون دي كوا بوغ ليميتاسيون ا اون ميزون؟ نو En fait, on n'est pas du tout prioritaire. Faut qu'on refasse un dossier complet, un dossier comme si c'était la première fois qu'on faisait une demande. Et en fait, il y a des familles qui sont prioritaires par rapport à nous. Par exemple, des familles qui n'ont pas encore vraiment de logement, qui ont des enfants, et ainsi de suite, eux vont passer avant nous. La première fois qu'on a fait un dossier comme ça, on a attendu 6 mois à peu près. C'est ça, 6-7 mois. 6-7 mois avant d'avoir une proposition de logement. C'est-à-dire qu'une fois que tu as la proposition de logement... Mais ils se sont mis au Maroc. Hein? La pourquoi ils ont... Mais non, regarde, combien de temps 2 mois. 1 mois et demi. Où ça?
Non, je te parle pas d'ici, parce que même au début, on était au Maroc, on a fait les dossiers. Oui. Quand on est arrivé chez Karel, on a continué. Neuf jours qu'on restait chez Karel. Non, neuf jours. Oui, bah même. Moi, j'ai calculé neuf jours. Même, ça change rien. Hébergé. Ah. Et après, ils ont l'assistance sociale, et ils ont proposé le logement d'urgence payé. Parce qu'on a resté là-bas un mois et demi. Et on après, a on a touché ça. Oui, parce que nous sommes été au Maroc. Voilà, mais après, derrière, il faut quand même qu'il y ait des maisons disponibles. Après, s'il y a le peu de maisons disponibles, il faut qu'il y ait pas de personnes en priorité. Et à partir de là, on pourra espérer avoir un... Voilà, je vais vous dire, باش نمشيو ناخذوا لي اي اون بليس دو سا سي لو سالير اوسي يا لو سالير كي كومبرون شتي دابا بالنسبه لواحد الاقتراح هذا قالوا لنا سيرو دومونديو في لي ميزون سوسيال يعني نفس الشركه مشينا الشركه ولا شركه واحده اخرى مشينا حنا نفس الشركه اللي ساكنين فيها اللي هي تيغ لوار ابيتا مشينا عندهم قلنا لهم فوالا بغينا ندوموندو اون ميزون وهذا وهذا اون بافيون ولا شي حاجه قالوا لنا غادي تعاودوا الدوسي من الاول جديد هذا سي غيان هذا اون بو فير ميم سيغ انترنيت هذا عادي راه نصوبو غير باغ انترنيت ولكن المشكله قالوا لنا نتوما فوزيت بلو بريوريتير يعني دابا حنا واخا نديرو الدوموند ما درناش لان سا سخا غيان الا درناه غادي نستناو واحد العام عامين ثلاث سنين غادي نرجعو داكشي اللي كنتو نتوما كتعانيو فاش كنت كندوي على اشيلان بانني شديتها غيان وفي الاخر ما كاينينش شي ناس اللي صافي لونطون كيتسناوها وما شدوهاش يعني دابا حنا بلي بريوريتير كاينين الناس اللي مثلا كتكون مرا هاب على راجل وعندها الدراري هادي بريوريتير لي جون اون ديكابي هادي بريوريتير لا فام اونسانت بالنسبه لسميتو بالنسبه لينا حنايا عندنا ان لوجمون نو اون ان لوجمون الوغ بلي بريوريتير نو دو On travaille, ça veut dire on a deux salaires plus prioritaires, ça veut dire on peut louer une maison privée, c'est ça? C'est ça. Donc, on est d'abord ماشي prioritaire. Il y a de l'extérieur, il y a de l'arabe. Ça veut pas dire qu'on n'a pas le droit de le faire, on a le droit de le faire. Mais on reste pour nous les qui sont très urgents. Oui. C'est ça ce que je veux dire. Oui, non, c'est ça. Mais ce que je veux dire, c'est qu'on peut quand même le faire. Rien n'empêche de le faire. Sauf que, avant d'avoir une réponse, d'avoir une proposition de logement, ça va prendre du temps. Parce qu'il faut d'abord qu'ils logent, comme on a dit, les personnes prioritaires. Handicapés, un enfant, qui sont bientôt à la rue. Qu'est-ce qu'il va y avoir d'autre les femmes qui sont... Les personnes qui... les couples qui ont qui vont avoir un enfant, donc ça ce sont des personnes qui sont prioritaires. Les mamans célibataires. Les mamans célibataires aussi qui ont des enfants, les cas de divorce, où malheureusement ça arrive aussi, quand la femme ou le mari est toute seule parce que la femme ou le mari est décédé malheureusement. Les gens retraités. Les retraités sont prioritaires aussi. Donc, c'est tout le monde est prioritaire avant nous parce que nous on a déjà une situation, on a déjà un enfant, on n'est pas encore en attente d'un autre enfant. Tu seras enceinte, Ajar sera enceinte, oui, on passerait dans les priorités. Non, mais là, on ne l'est parce pas. Que nous sommes déjà F4. Non, on passera en priorité. Non, je te confirme, j'ai posé la question. Comme Ajar n'est pas enceinte, on n'est pas prioritaire. Elle serait enceinte, on ne serait pas vraiment prioritaire. Mais on passerait malgré tout dans les premiers. Mon mari n'a jamais eu de magarin, magarish de bah de l'extrait tel ça fait mal donc quasiment le pire le seul qui est quand même ou ça fait mal au cœur ou magarin خلص جوج كراوات ما عرفتش سواء غادي نتسنى بغيت نعاود لكم واحد القصه نعاود لكم بحق ماشي في هذا الفيديو ديال غدا غادي نعاود لكم القصه اشطره مع هاد الجاره الحمقه والجاره الاخرى زعما واحد الكارثه طرات اليوم ما يمكنليش نعاود لكم لان الفيديو طوال غدا ان شاء الله تسناوني غادي نعاود لكم واحد الاستوار اشطره في هاد الجاره يعني هاد الشيء ما كيبشرش الخير وما عرف ايوان ما فهمنيش ما كيبشرش الخير جو جوج دي جو في راكونتي ليستوار لا اسكو سي باس اوجوردي انتر لي فوازين La pécoleuse et l'autre voisine. Tu vois? Ouais. Je lui ai raconté l'histoire, mais demain, tu n'étais pas là. Mais moi, j'ai pas. Même pas que je te raconte qu'est-ce qui se passe. Dès que j'accroche la vidéo, je te raconte. Donc, il m'a goûté comme.
غدا ان شاء الله غادي نعاود لكم الفيديو، لان هاد السيده غتمشي بعيد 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 بعيد، غادي يحيدوها من الاش ام 100% غادي يحيدوها من الاماره، لان اليوم وقعت كارثه. غدا نعاود لكم اش كاين، ولكن اصلا انا ما كليش باغا كيحيدوها كيما حيداش، ما بغيتش نبقى ساكنه في الاش ام. بغيت نخليكم نقول لكم شكرا بزاف على التفاعل ديالكم في الفيديو ديال البارح. الله يحفظكم ليا، وما تنساوش ديروا ليا الجيم، الله يحييكم محليكم. On peut pas, même si on peut pas partir tout de suite, c'est pas grave en soi. On a une maison, on a ce qu'il faut. Après, ça va prendre du temps, c'est chiant, c'est vrai d'avoir les voisins qui sont comme ça, c'est super casse-couille. Mais malgré tout, bah, c'est comme ça, c'est la vie. Donc on va prendre notre temps, on va faire ce qu'il faut pour qu'on puisse partir de là le plus vite possible. C'est tout. Si ça va prendre 2 mois, ça prend 2 mois. Si ça prend 1 mois, ça prend 1 mois. Si ça va prendre 6 mois, ça prendra 6 mois. بغيت نقول لكم واحد الحاجه، ما تنساوش بان اون فافير اللايف دومان. وي ا 8h 21h 20h 21h كوم لا دارين فوا بلوس فير 8h 8h سكو ما دارير جو بي سورمون اتر اوكوبي دونك 21h سي سا 20h الوغ دومان ان شاء الله غادي نخليكم غادي نخلي لكم سميتو نخلي لكم لاشين ديالو في صندوق الوصف باش تدخلوا عنده، وغادي نكونوا غادي نديروا اللايف هكا اونصومبل ان شاء الله مع 8 ديال التوقيت ديال فرنسا، 20h التوقيت ديال فرنسا. يلا نخليكم محي لكم، هذا هو نهايه الفيديو، الى فيديو قريب ان شاء الله. لايك ابون توا لايك كومونتير سي فو بلي. Oui, bien sûr, bien sûr, bien sûr. Et encore une fois, si vous avez des questions, n'hésitez pas à les poser, que je passe une fois une question. Ah, mais tu veux bye bye. Bye bye, ça va. Salam alaikum. Bye bye, pété. C'est que non. Allez, va. T'as vu? Actually, qui dirait, Allah yister. Yalla, bye bye. Bye bye.